سلام البنات، نتمنى تكونوا بخير وعلى الف خير. مرحبا بكم في قناه رانيا ديليس. اليوم جيت نتقاسم معكم واحد شوربه مغربيه الحريره. يعني كل سيده كتعرف طيب الحريره، ولكن انا جيت اليوم بغيت نتقاسم معكم الطريقه ديالي كي تنصاوبها. هنا عندي اللحم بقري، يعني اللحم الابيض غير الهبره اللي مقطعه قطع صغيره. عندي هنا القزبر والمعدنوس، الحمص انا كيعجبني نقشرو، الكرافس. هنا عندي هاد شويه ديال القزبر كنخليه ملي حتى كندورها في الاخير. وعندنا العدس، مطيشه، وهنا عندي الفيرميسيل يعني الشعريه رقيقه، وهذا الدقيق باش كندورها، السمن، وعندي البزار، شويه القرفه، سكينجبير والخرقوم والملحه على حسب الذوق. Alors aujourd'hui je vais vous présenter le harira marocaine. Alors pour ça il nous faut de la viande, n'importe quelle viande coupée en morceaux. Ici j'ai de la coriandre et du persil haché, du pois chiche que j'ai mis à tremper dans l'eau la veille, que j'ai enlevé la peau, du céleri. Là c'est de la coriandre mais pour la fin, du vermicelle, des lentilles, de la tomate, et là du semen, du sel bien sûr. Et là c'est un peu de, j'ai 3 grandes cuillères de farine pour épaissir. Là j'ai du poivre, très peu de cannelle, du gingembre et du curcuma. نبداو على بركة الله. هنا عندي اللحمة تاوعي. On met d'abord la viande. الحمص، البوا شيش، les lentilles, l'équivalent d'un verre, la coriandre avec le persil, القزبر والمعدنوس، céleri، كرافس، ندير السمن، الملحه، السال، لو بوافر، البزار، très peu de cannelle, vous voyez, une pincée de cannelle, شويه القرفه، سكينجبير، gingembre، curcuma. Voilà. Vous voyez, moi j'ai la petite cuillère à café, j'en mets 2. وندير على النار ونتلاقاو من بعد. Voilà, on met sur le feu. Vous avez remarqué, j'ai pas mis d'huile. J'ai mis à peine une cuillère de semen, ça remplace l'huile. ما درتش الزيت، درت غير معلقه ديال السمن. ودابا غادي نخليه حتى غتشحر لي هاد المقادير كلها، وغادي نتلاقاو باش نزيدو لو ريست ديال نزيدو المقادير الاخرى. On va laisser revenir tout ça et on se retrouve après pour terminer, pour ajouter le reste. Là je rajoute la tomate. دابا غادي نزيد المطيشه، عرفوا الحريره البلديه ديال والدينا، يعني ماشي صعيبه، يعني كل سيده من المبتدئات يعني يقدروا يصوبوها، ما فيهاش شي حاجه كثيره. دابا مني تقلى لنا كلشي مطيشه وكلشي، غندير انا هنا درت الماء طيب. هلا غادي نزيد
ليكيفالون تاع واحد 3 كيسان كبار. فوالا سا ديبون لا كانتيتي، سا ديبون داكشي اللي درتو، شحال درتو ديال المقادير. انا هنايا درت تقريبا النص ديال الكوكو تاعي، ما كاملش النص. دابا غادي نسد عليها وغادي نخليها لو طون ودوك اللحيمات يطيبوا والحمص يطيب ونتلاقاو من بعد. دابا رجعت معكم ملي طابت ليا طاب شويه الحمص واللحيمات ديالي والعدس. دابا ها هي كتغلى، يعني غادي نزيد. انا هنايا ضفت واحد 3 المعالق ديال الطحين في شويه ديال الماء باش غادي ندور وخلطتهم مزيان بالقرعه في هاد القنينه. Alors là j'ai mis 3 cuillères de farine et un peu d'eau, pardon, et un petit peu d'eau. Voilà, on va les rajouter tout doucement en remuant, hein. Faut pas arrêter, voilà, faut pas arrêter de remuer. تحرك نبقاو نحركو هكا. فوالا ملي كندوزو لهاد المرحله نبقاو نحركو مزيان باش ما تلصقش لينا. faut bien mélanger. Une fois qu'on a mis la farine et l'eau, il faut bien mélanger le tout. Voilà. Bon, انا هنا شت بان 3 المعالق كفاوني ديال الطحين، ما غاديش نزيد. Moi avec les 3 cuillères de farine que j'ai mis, j'ai assez, je vais pas rajouter. الا جاتكم خفيفه ممكن تزيدوا واحد المعلقه اخرى، ça dépend الكانتيتي اللي دايرين نتوما، المقدار اللي دايرين. Si vous trouvez que c'est un peu léger, vous pouvez rajouter une cuillère de farine. Ça dépend de la quantité que vous avez mis. Alors moi je vais continuer comme ça et on se retrouve après. نتلاقاو من بعد، غادي نبقى نحرك بحال هكا تطيب ليا لا فارين ديالي خصها طيب، ونتلاقاو من بعد باش غادي نزيد داك المعدنوس اللي خليت القزبر باردون، داك نزيد القزبر وندير الفيرميسيل ديالنا. ملي تنحسوا بالدقيق ديالنا صافي هو طاب، غادي نرمي الشعريه ديالي. فوالا وراجوت le vermicelle une fois que la farine est, on sent qu'elle est cuite. Voilà, حركوا مزيان باش ما تلصقش لينا لتحت. faut bien remuer qu'elle ne se colle pas au fond de la marmite. Et après je vais rajouter la coriandre. غادي نزيدو القزبر اللي خلينا. Et on laisse se terminer, on laisse cuire. Voilà, et on se retrouve après. نخلوها نحركو مزيان باش ما تلصقش لينا الشعريه لتحت ونتلاقاو من بعد. Voilà le résultat final de ma soupe marocaine, le harira. J'espère que la recette vous aura plu. N'hésitez pas à me laisser en commentaire vos avis. Et à bientôt. هذه هي النتيجة النهائية ديال الحريرة ديالنا. شوف كي كتجي بنينة في حقيقة. الريحة ديالها ما شهيتكم فيها. كنقدموها مع التمر ومع شويه الشريحه اي فوالا. جيسبر لا غوسيت نتاعي تعجبكم وتخلوا لي الاراء ديالكم في صندوق الوصف. شكرا والى فيديو مقبل ان شاء الله.